اینونا پروگرام نا صدارت جالوان ندبی کچاری خزدارنا چیئرمین محترم خلیل تابان صاحب کرو، اور اینونا پروگرام نا مہمان خاص مران بروکا مہمان شاشان ادبی دیوان نالنا صدر محترم میر زائد نالوی صاحب، اور ہندن ارٹمی کو بلا مہمان شاشان ادبی دیوان نالنا سینئر باسک سلطان شہزاد بلوچ صاحب، اور ننا اعزازی مہمان شاہین براوی صاحب جنرل سیکرٹری براوی اکیڈمی خزدار شاخ الفت حسنی صاحب سیدھا سا بڑے تینا شاعری نہ پارغان اللہ ہم شریف سے لکھن کے ایکیو تینا رب بنا تو بیانے ایکیو تینا رب بنا تو بیانے اخذ جوان جوڑا زمین آسمانے اے چکا تبا لٹ کے نازس نیتی سس اے چکا تبا لٹ کے نازس نیتی سس دا انسان اکلو دماغس نیتی سس شریک نے تو کسب بلندنا تو شانے اخذ جوان جوڑا زمین آسمانے اے مشرق و مغرب شمال تو جنوبے دا دنیا کی رنگین دے لطوبے اے مشرق و مغرب شمال تو جنوبے دا دنیا کی رنگین دے لطوبے نی پیدا کرے نس دا مچا جہانے اخذ جوان جوڑا زمین آسمانے مفس اصل ہچ صفتاک ختمنا مفس اصل ہچ صفتاک ختمنا ہمیشہ ہتیس نرنگے ختمنا ای قربان مریو ہنینا پنانے اخذ جوان جوڑا زمین آسمانے مگتے کی ایشامو سحر پاو ذکرٹ مریوک ہمیشہ ای اشرف تو فکرٹ مریوک ادیب خوش نصیب ننیتس قرآنے اخذ جوان جوڑا زمین آسمانے ای کیو تینا رب بنا تو بیانے اخذ جوان جوڑا زمین آسمانے منتور